يعني ترى مو السكوت معناها انتم اقوياء ولا انتم اي زي، لكن كل همنا جينا نجيكم كلام قوي، والسبب لان الراب بيدي لعبة ختامها غزل الكلام، اغسل بساطة من القوافي يصعب عليه انتنام، قوافي كما المسامر صدقني كادت تلدغك، انا اضحك على جمهورك وتضحك لان دغدغك، رككك رجعك 1000 سنة خلف خلف، هذا كف مع كف، يوم تسمعني تغسل وجهك لاني بوجهك جيت اكف، وانا ما كف عن المشاكل لكن تحكمني المشاغل، ادعي ربك بصبح فاضي لاني بترككم هياكل، حنا نقتل نمشي وناكل ما لنا عنصر مماثل، نبلاء او طلقاء بألسنة نقدر نحارب، نرفع شعار البواسل، لا تفكر ضدنا تقاتل لانك اجوف السلاح، الساعة مقفولة باتت وتركوا عندنا المفتاح، ما نخلي الخصوم ترتاح، جايكم حيدر باجتياح، الراب العراقي ثائر خل خليجك من بطاح، ركزوا معاي وفكر وانطق باللسان حروف، عن فكرك ما نملك رابر نحن اعدادنا بالالوف، اخشوا توحيد الصفوف لا يجيكم اكبر عصف، ثلاث مرات اترك وارجع والدليل بثالث خص، راكر الدساتي سكتت خصومي تكتت قدراتي وضحت الفارق، ميزت عنكم لانكم من جئتم الى الهلاك، هذا ارتباك.